आला हज़रत सलामत रहे मसलके आला हज़रत सलामत रहे मसलके आला हज़रत सलामत रहे मसलके कम न होंगे कभी मदह खाने रज़ा कम न होंगे कभी मदह खाने रज़ा وإن سأل الله تعالى يوم القيامة ما جئت به إلي قال أقول جئت إليك يا الله جئت إليك يا الله أحمد رجاء يا الله سلم هذه النعمة يا سلام عجيب عجيب بالصوت الأعلى مسك أعلى حضرة أعلى حضرة أعلى
شان ہے، اب تلک باقی خوشبوئے ایمان ہے، اعلیٰ حضرت کا دل کشی